فرمائش ہیں۔ او عبدالقدیر بزدار ہے، محمد حفیظ بچ ہے، خاص کر لوپا شے۔ طاہر بزدار ہے فرمائش ہیں، ظہور بزدار ہے چانلا شے فرمائش ہیں، اسم اللہ بزدار ہے لوپا شے فرمائش ہیں۔ ناصر خان ہے فرمائش ہیں۔ ایک غزل اسپیشل فرمائش، مئے گہری دوست طاہر بزدار ہے، چانلا شے۔ اور فرمائشیں رحمت اللہ روستمانی ہے۔ رٹنگا شے اور عبدالقدیر ہے فرمائشیں کوئٹہ شے۔ عصمت اللہ روستمانی ہے فرمائشیں رکنیا شے۔ ماسٹر ظہور احمد ہے فرمائشیں چانلا شے۔ دلان وش دی واجہ واجہ نمسکار۔ صادق بزدار، تھینکس۔ آپ بھی شیئر کرنا بھائی۔ عبدالقدیر، تھینکس بھائی۔ دیما شیئر کرے دی براتا شے، خاص خاص فرمائش ہیں۔ محمد علی، تھینک یو۔ دیما شیئر کنی، باز باز ترا فرمائش۔ عرض ہے میں ترا کو۔